کیونکہ حسین میرا، حسین تیرا، حسین رب دا، حسین سب دا۔ بے چین لوگو چین ڳولو، پھر کے ساری درین ڳولو۔ قدم قدم تے یزید ملدن، خدا دے بندے حسین ڳولو۔ محبت آلے کوئی قصیدہ سݨویندا پیاں، سݨ سڳدے وے، ورنہ میں اپݨے لفظ ضائع نہیں کریندا۔ چند ہک اشعار ہن قصیدے دے، محبت نال سݨسو، جیڑھی ڳالھ سمجھ آوے الیسو ٻولیسو، پوری داد کھل کے ݙیسو۔ میکوں فخر ہے میں اپݨی گرماݨی قوم دے وچ آیا کھڑا۔ پڑھو درود پاک، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ او کراں ذکر میں اس شہزادے دا، جیندا نانا پاک رسول ہے۔ فرزند جو فاتح خیبر دا، جیندی اماں پاک بتول ہے۔ تے جیندے پیار چ سجدے نوں طاہر رہیا ݙیندا نانا طول ہے۔ اڄ کُس ڳیا نال 72، بھانویں نہیں کیتی بیعت قبول ہے۔ سبحان اللہ۔ رہی وسدی بارش تیراں دی، تے رہیا سید نمازاں پڑھدا۔ اس ٻلدی ریت تے رکھ پیشانی، رہیا رب نوں سجدے کردا۔ دیدار دے شوق دا عاشق رب دا، تے رہیا عشق دے منزل چڑھدا۔ آکھے راضی رہو کائنات دا والی، گھن ترکہ سارے گھر دا۔ اوکوں حسین آہدن۔ سبحان اللہ۔ میں اڳوں ݙسیندا حسین کیکوں آہدن۔ ایمان آلا مومن ٻولیسی، حسینی ٻولیسی۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن۔ وطن کوں چھوڑ آوے، ترے ݙینہہ دی تس نبھاوے، سجدہ نہ ہک جھکاوے، اوکوں۔ سبحان اللہ۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن۔ چھوڑی کسر نہ ظالم ظلماں دی، پیتے صبر دا جام حسین۔ سبحان اللہ۔ تے رہیا راضی رب دی مرضی تے، ݙتے پتر تمام حسین۔ اس خون مقدس دے بدلے لئی جنت انعام حسین۔ او ناں مٹ ڳئے کوفیاں دے طاہر، راہسی روشن نام حسین۔ سبحان اللہ۔ حسین آہدن، اوکوں حسین آہدن، جیڑھا امام ہووے، افضل مقام ہووے۔ سبحان اللہ۔ نصیب والے ٻولو چا، نصیب والے ٻولو۔ سبحان اللہ۔ جیڑھا امام ہووے، افضل مقام ہووے، جیڑھا امام ہووے، افضل مقام ہووے، رتبہ اتنا رب چا ݙیوے، جیکوں نبی کھݙاوے، زلفاں ہتھے نہ پاوے، مہرا وی بݨ ݙکھاوے۔ سبحان اللہ۔ حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن۔ وطن کوں چھوڑ آوے، ترے ݙینہہ دی تس نبھاوے، سجدہ نہ ہک جھکاوے، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن۔ جس آل دے خون اچ ہتھ رنگیا، اوہ دھرتی دا ٻہوں بدبخت اے۔ تے فتح یاب حضور دے شہزادے، کھادی ابن زیاد شکست اے۔ کتھاں ابن زیاد، شمر تے ہرمل، اوئے کتھاں رہ ڳئی سلطنت اے۔ اکھاں ہوون ویکھݨ والیاں طاہر، فردوس حسین دا تخت اے۔ فردوس حسین دا تخت اے، اوکوں حسین آہدن۔ بے ذوق نہ ہووو۔ ݙو شعر بچائی کھڑا، محبت نال سݨو، محبت نال پڑھݨا چاہنا۔ انشاءاللہ ہک ہک لفظ دا ثواب غلام سرور خان دی روح کوں پہنچسی۔ محبت نال آکھو سبحان اللہ، ایمان تازہ کر ذکر حسین سݨ کے۔ اوکوں حسین آہدن، امڑی بتول ہووے۔ سبحان اللہ۔ نصیب والا میرا پیر حسین۔ امڑی بتول ہووے، نانا رسول ہووے، امڑی بتول ہووے، نانا رسول ہووے، ݙیوے گھر دا سب ترکہ، حق نال رہوے جیڑھا، کنبہ کہاوے جیڑھا۔ سبحان اللہ۔ بے ذوق تھی ڳئے وے۔ بے ذوق مجمع تے میکوں پڑھݨ دا ݙا نہیں آندا۔ سبحان اللہ۔ اور ول ذکر حسین ہووے تے بے ذوق مجمع سݨے، ڳالھ نہیں ٹھاندی۔ سبحان اللہ۔ ولا پڑھدا پیا، امڑی بتول ہووے، نانا رسول ہووے، امڑی بتول ہووے، نانا رسول ہووے۔ بچاوے جیڑھا، اوکوں حسین آہدن۔ سبحان اللہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ علی، علی، علی۔ علی، علی، علی۔ اللہ اکبر۔ میں خاک علی دی جتیاں دی۔ سبحان اللہ۔ ڳالھ اے ضرور پڑھدا۔ ایمان ہے۔ میں خاک، علامہ صاحب خاک، بھائی طیب صاحب خاک، تساں سارے خاک علی دی جتیاں دی۔ سبحان اللہ۔ میں خاک علی دی جتیاں دی، میرا مرشد پاک علی ہے۔ سوہݨا اس خاتون دا شوہر ہے، جیڑھی پاک رسول دی دھی ہے۔ تے اس علم دے شہر دا باپ علی۔ سبحان اللہ۔ جیڑھے علم دا شہر نبی ہے، انہیں خواب دے وچ دیدار اپݨے دی ݙتی، طاہر نوں جھلکی ہے۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، جنگل ویران ہووے۔ سبحان اللہ۔ 2 منٹ اتے اگر تھی ونڄن تاں میں قصیدہ شروع کیتی کھڑاں۔ میں بے ادب نہیں بݨنا چاہندا۔ تساں نہ تھکائے۔ صرف ݙو تے شعر آخری بچائی کھڑاں، محبت نال سݨو تے ڳالھ ختم کراں۔ اے امڑی، اے جنگل ویران ہووے، اے جنگل ویران ہووے، چٹیل میدان ہووے، جنگل ویران ہووے، چٹیل میدان ہووے، رب دے دین سلام کیتے، سر نیزے تے چڑھاوے، قرآن پڑھ سݨاوے، دھڑ توں بغیر لاوے، اوکوں حسین آہدن۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، مصرع نذیر دا ہے۔ سبحان اللہ۔ بھائی عمر فاروق صاحب، اللہ سلامت رکھے تہاکوں۔ آخری، چلو، ہک شعر ولا پڑھدا پیاں، میرے بھائی دا حکم ہے۔ اے جنگل ویران ہووے، چٹیل میدان ہووے، جنگل ویران ہووے، چٹیل میدان ہووے، رب دے دین سلام کیتے، سر نیزے تے چڑھاوے، قرآن پڑھ سݨاوے، دھڑ توں بغیر لاوے، اوکوں حسین آہدن۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، مصرع نذیر دا ہے، جڳ دے امیر دا ہے۔ سبحان اللہ۔ میں محبت نال پیر حسین دی شان پیا پڑھداں۔ ذکر حسین سݨ کے جیندے متھے تے وٹ ہوسی، او یقیناً حرام دی سٹ ہوسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ نعرہ حیدری۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ عزیزیت۔ مردہ باد۔ ہائے اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، مصرع نذیر دا ہے، جڳ دے امیر دا ہے۔ سبحان اللہ۔ اوئے مصرع نذیر دا ہے، جڳ دے امیر دا ہے۔ احسان نہیں بھل سڳدا، مومن رکھا ہے یاد، مومن رکھا ہے یاد، قرآن زندہ باد، جیں کیتا ہے آباد، اوکوں حسین آہدن۔ سبحان اللہ۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن۔ میرے بھائی حکم کریندے پئے، بھائی غلام حسین۔ ماشاءاللہ، اللہ سلامت رکھے تہاکوں۔ آخری شعر ولا پڑھدا، حکم تھئے۔ ہے مصرع نذیر دا ہے۔ سبحان اللہ۔ جڳ دے امیر دا ہے، مصرع نذیر دا ہے، جڳ دے امیر دا ہے۔ احسان نہیں بھل سڳدا، مومن رکھا ہے یاد، قرآن زندہ باد، جیں کیتا ہے آباد، اوکوں حسین آہدن۔ سبحان اللہ۔ اوکوں حسین آہدن، اوکوں حسین آہدن، وطن کوں چھوڑ آوے، ترائے ݙینہہ دی تس نبھاوے، سجدہ نہ ہک جھکاوے، اوکوں حسین آہدن۔